یا شکر کلم پا دیر بائی مان دیر لرک یا اللہ سخ کول جلال دیر لرک یا اللہ سخ کول جلال دیر لرک شکر کلم پا دیر بائی مان دیر لرک یا اللہ سخ کول جلال دیر لرک یا اللہ سخ کول جلال دیر لرک اور ربستا احسان دے مسلمان چے دے پیدا کلمائے او دا سے دے گویا پلا الہ الا اللہ کلمائے نو ربستا احسان دے مسلمان چے دے پیدا کلمائے دا سے دے گویا پلا الہ الا اللہ کلمائے نو دا پخپل کرم و پل احسان دے را لرک یا اللہ سخ کول جلال دے را لرک یا اللہ سخ کول جلال دے را لرک شکر کلم پا دیر بائی مان دے را لرک یا اللہ سخ کول جلال دے را لرک یا اللہ سخ کول جلال دے را لرک یتا خو ون بوٹے زناور پیدا کول شمار زدے د غیر دنو پا ماحول کے زیگول شمار نو تا خو ون بوٹے زناور پیدا کول شمار زدے د غیر دنو پا ماحول کے زیگول شمار نو مورو پلار خوخ کلی مومنان دیرا لراک یا اللہ سخ کول جلال دیرا لراک یا اللہ سخ کول جلال دیرا لراک شکر کلم پا دیرا بائی مان دیرا لراک یا اللہ سخ کول جلال دیرا لراک یا اللہ سخ کول جلال دیرا لراک یدا میں یقید دا زحق والا انبیاء منمائے خاتم النبیین ز محمد رسول اللہ منمائے یدا میں یقید دا زحق والا انبیاء منمائے خاتم النبیین ز محمد رسول اللہ منمائے ز محمد رسول اللہ منمائے نزار باتر نظار کلمائے زان باتر نظار کلم کو توان دیرا لراک یا اللہ سخ کول جلال دیرا لراک یا اللہ سخ کول جلال دیرا لراک شکر کلم پا دیرا بائی مان دیرا لراک یا اللہ سخ کول جلال دیرا لراک یا اللہ سخ کول جلال دیرا لراک او تا چی خوخیر باٹول اداگان دی تانے امد پار کڑے دعاگان دی نو تا چی خوخیر باٹول اداگان دی تانے امد پار کڑے دعاگان دی یہ پا انبیاء کی سلطان دیرا لراک یا اللہ سخ کول جلال دیرا لراک یا اللہ